ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئەرك تېلېۋىزىيىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزدا تۈركىيەنىڭ ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى تىل ئەدەبىيات ئوقۇتقۇچىسى، دوكتور ئەركىن ئەمەت ئەپەندىم بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىمىز ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ئەركىن ئەپەندىم. ئەلەيكۇم ئەسسالام. ئەركىن ئەپەندىم، سىز بىلەن ئەرك تېلېۋىزىيىسىدە تۇنجى قېتىملىق سۆھبەت قىلىپ ئولتۇرۇپتىمىز. ھەر ھالدا سىزنى چەت ئەلدىكى كۆپلىگەن ئۇيغۇرلار ئارىسىدا ئەمدى مەسىلەن، سىزمۇ تەشۋىقات خىزمىتى بىلەن شۇغۇللىنىۋاتىسىز، كۆپلىگەن ئۇيغۇرلىرىمىز بىلىشى مۇمكىن، شۇنداقتىمۇ؟ ھەم يېڭى ئۇيغۇرلار كۆپلەپ چىقىۋاتىدۇ. سىزگە بولغان نۇرغۇنلارنىڭ چۈشەنچىسىمۇ بەك تولۇق بولمىسا كېرەك. ئۆزىڭىز ھەققىدە قىسقا بىر مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز، ئاندىن بىر سۆھبىتىمىزنى باشلىۋالساق. ئەرك تىۋى ئۈچۈن بۇ تا گوللاندىيەدىن ئەنقەرەگە كېلىپ، بىز بىلەن بۇنداق بىر زىيارەت ئېلىپ بارغانلىقىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. مەن ئەسلى ئاخباراتچى ئەمەس، ھەم ژۇرنالىست ئەمەس-دە. مەن ئەسلىدە پېكىن مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى ئۇيغۇر تىل ئەدەبىياتى بۆلۈمىنى پۈتتۈرگەندىن كېيىن، تۈركىيەگە كېلىپ، بۇ يەردە دوكتورامنى ئوقۇپ، ھازىر ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا تىل، تارىخ ۋە جۇغراپىيە فاكۇلتېتىدا ئۇيغۇر تىل ئەدەبىياتى دەرسلىرىگە كىرىۋاتىمەن. 10 يىل بۇرۇن بۇ ئاخباراتچىلىققا باشلىغان. بۇ كەسىپنىمۇ ناھايىتى ياخشى كۆردۈم. ئىككىنچى كەسىپ قىلىپ بۇ ئاخباراتچىلىق بىلەن شۇغۇللىنىۋاتىمەن. بۇ ئەركىن ئاسىياگە كىرىشىممۇ ناھايىتى ھېلىقى نېمە بولغاندا، مەن ئەسلىدە بۇ تۈركىيەنىڭكى رادىيو تېلېۋىزىيون ئىدارىسىنىڭ تۈركىيەنىڭ ئاۋازى رادىيوسى بار. بۇ يەرگە مۇشۇ تۈرك دۇنياسىنى تونۇشتۇرغان بىر 36 قىسىملىق بىر خەۋەر يازغانتىم. بۇ نۇرغۇن تىللاردا تۈركىيە ئاۋازى رادىيوسىدىن بېرىلگەن. ئۇ بېرىلگەندىن كېيىن، ئامېرىكىدىن بۇ يەرگە رادىيوغا مۇخبىر ئېلىش ئۈچۈن كەلگەن ۋاقتىدا مېنىڭ ئۇ يازغان خەۋەرلىرىمنى كۆرۈپ، سەن مۇشۇ كەسىپتە ئىشلەشنى خالامسەن دېگەن ۋاقتىدا ماقۇل دەپ، شۇ 2001-يىلى 5-ئايدا ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئەنقەرە ئىشخانىسى قۇرۇلغان. شۇ ئىشخانىدا ئەركىن تارىم نامى بىلەن خەۋەر ئىشلەۋاتىمىز. ئەركىن ئەپەندىم، سىز ھازىر ئۆزىڭىز دەپ ئۆتكەندەك، ئۇزۇن يىللاردىن بېرى ئەمدى بۇ ئىككىنچى كەسىپ شەكلىدە بولسىمۇ، ئۇنىۋېرسىتېتتىن سىرت، مۇشۇ تەشۋىقات، يەنى مۇشۇ رادىيودا مۇخبىرلىق قىلىۋاتىسىز. سىزچە مۇشۇ تەشۋىقات جەھەتتە، مەسىلەن، بىزنىڭ چەت ئەلدىكى ئۇيغۇرلار ئارىسىدا قانداق مەسىلىلەر مەۋجۇت؟ ھەم بىز قايسى جەھەتلەردە تېخىمۇ ئىلگىرىلەپ مېڭىشىمىز كېرەك؟ ھەم بۇ ھەقتە بىر نېمىلەرنى ئويلايسىز؟ مەتبۇئات بۈگۈن ناھايىتى مۇھىم ئەمدى. خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغان ۋاقتىدىمۇ ئاشۇ مەركەزدىن ئاشۇ يېزىلارغىچە تەشۋىقات ئىدارىسى دەپ قۇرۇپ، مۇشۇ خىتاينىڭكى ئەمدى سىياسىتىنى تەشۋىق قىلغاندا، ئەمدى خىتاينىڭكى ئەمدى ھەقىقىي بىر ئوبيېكتىپ بىر مەتبۇئات ئەمەس ئەمدى، ئوبيېكتىپ مەتبۇئات ئەمەس. خىتاينىڭكى ئەمدى تەتۈر تەشۋىقاتتا. شۇنداق بولسىمۇ ئەمدى دۇنيادا مەتبۇئات دېگىنىمىز تۆتىنچى كۈچ ئەمدى، چوڭ بىر كۈچ. بۇ دۇنيا دۆلەتلىرىدە ھۆكۈمەتلەرنى، ھاكىمىيەتلەرنى چۈشۈرۈۋېتەلەيدىغان، ھاكىمىيەتنى چىقىرالايدىغان مۇشۇنداق كۈچلۈك بىر مەتبۇئات. ئەمما بۇ ئۇيغۇرلاردا بۇ بەك ئاجىز ئەمدى. چەت ئەللەردە، بولۇپمۇ چەت ئەلدە ئەركىن ئاسىيا رادىيوسى داۋاملىق ھالدا بۇ ئۇيغۇرلارنىڭكى ئاۋازى بولۇشقا، ئاۋازى بوغۇلغان بىر مىللەتنىڭ ئاۋازى بولۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەمما ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ سىرتىدا ئەمدى ئۇيغۇرلار ئۆزى قۇرغان مۇنداق بىر كۈچلۈك بىر مەتبۇئاتىمىز يوق. شۇڭا بىز 1995-، 96-يىللاردا تۇنجى قېتىم ئەنقەرەگە ئابدۇجېلىل قاراقاش كېلىپ، مۇشۇنداق بىر ئىنفورماتسىيون مەركىزى قۇرايلى، ئىنتېرنېت تور بېتىدە خەۋەر قويايلى دېگەن ۋاقتىدا، بىز بۇنىڭ ناھايىتى مۇھىم بىر ئىش ئىكەنلىكىنى بىلگەچكە، بىز قوللاپ-قۇۋۋەتلەپ، شۇ ۋاقتىدا تۈركچە خەۋەرلىرىنىمۇ مەن يازغان ئەمدى. شۇڭا ئۇيغۇرلار بۇنىڭغا ئەھمىيەت بېرىشى لازىم. بۈگۈن خىتاي خەلق جۇمھۇرىيىتىدە، مىسال، ئۈرۈمچى ۋەقەسىدە بولسۇن، بۇ يېڭى مىسال بولغاچقا بېرىۋاتىمەن. يەنى ئۇيغۇرلارنى مەتبۇئاتى ئارقىلىق پۈتۈن دۇنياغا بۇ ئۈرۈمچى ۋەقەسىنىڭ خاراكتېرى بۇ تېررورىست ھەرىكەت دەپ، پۈتۈن خەۋەرلىرىدە بۇنى شىددەتكە، يەنى شىددەتكە تايانغان بىر تېررورىست ھەرىكەت دەپ دۇنياغا تونۇتۇشقا تىرىشتى. بۇنىڭدا قىسمەن، گەرچە خىتاي ھەقسىز بولسىمۇ، ئۇيغۇرلار ھەقلىق بولسىمۇ، ئەمما بۇنى مەتبۇئاتنىڭ كۈچى بىلەن دۇنيادا بۇنى خىتاي قىسمەن مۇۋەپپەقىيەت قازاندى دېيىشكە بولىدۇ. چۈنكى دۇنيادىن ئۈرۈمچى ۋەقەسىگە بولغان ئىنكاسقا قارايدىغان بولساق، خىتاي يەنە بىر تەرەپلىمىلىك ھالدا پۈتۈن، مەسىلەن، تۈركىيەنى مىسالغا ئالساق، تۈركىيەدە ئۈرۈمچى ۋەقەسىدە پەقەتلا ئۇيغۇرلارنىڭ خىتاينى ئۆلتۈرگەن كۆرۈنۈشلىرىنى بېرىپ، خىتايلارنىڭ ئۇيغۇرلارنى قاندا ئۆلتۈرۈۋاتقانلىقى، قاندا ئەزگەنلىكى، ئۈرۈمچى ۋەقەسىدە نېمىلەرنى قىلغانلىقى ھەققىدە بىر كۆرۈنۈش يوق. پۈتۈنلەي ئۇيغۇرلارنى دۇنياغا مۇشۇنداق تېررورىست قىلىپ كۆرسىتىش ئۈچۈن تۈركىيەدە ئىككى سىدى ئىشلەپ تارقاتتى، مەتبۇئاتلىرىدا كىتابلارنى نېمە قىلىپ تارقاتتى. شۇڭا ئۇيغۇرلار چەت ئەلدە بۇ ئۇيغۇرلارنىڭ ھەقلىق داۋاسىنى دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن مەتبۇئاتنى كۈچلەندۈرۈشى لازىم. بۈگۈن كىچىك بولسىمۇ، مەسىلەن، ئۇيغۇر تىۋى بار، ئېرىك تىۋى بار، ئۇنىڭدىن باشقا بەزى تور بەتلىرى بار. بۇلار ناھايىتى مۇھىم، ئەمما كۈچنى مەركەزلەشتۈرۈپ، كەلگۈسىدە كۈچلۈك بىر مەتبۇئات قۇرۇلۇشى بولۇشى لازىم. ياشلىرىمىزنىڭكى مۇشۇ مەتبۇئات ساھەسىدە ئوقۇشى لازىم. دۇنيا ئۆلچەملىرىدە خەۋەر يازىدىغان، دۇنيا ئۆلچەملىرىدە بىتەرەپ شەكىلدە بۇ نېمىنى ئاڭلىتىدىغان مۇشۇنداق پروفېسسىونال، ئۇستا، يەنى ژۇرنالىستلىرىمىزنىڭ بولۇشى لازىم، مۇشۇ كەسىپلەردە ئوقۇش لازىم، داۋاملىق تىرىشىش لازىم. مەسىلەن، مەن ھېچ ئۇنتۇمايمەن، مەن ئەركىن ئاسىيا رادىيوسىغا دەسلەپتە كىرگەن ۋاقتىمدا خەۋەر تاپالمايتتىم. بىز دەيمىز، بىز دوكتور ئوقۇدۇق، ماگىستىر ئوقۇدۇق، ئۇيغۇرچىنى بىلىمىز. يا، خەۋەر دېگەننى ھەر كۈن تازا يېزىۋەتمەي، خەۋەر دېگەن جىق دەپ ئويلايمىز. ئەمما ئىشقا رەسمىي باشلىغاندىن كېيىن، بۇنى رەسمىي ھېلىقى خەلقئارا ئۆلچەمدە خەۋەر يېزىش مۇھىم بۇ يەردە. شۇڭا ھېلىقى بىزدە ئۇيغۇرلار ناھايىتى ھېسسىياتچان مىللەت. بىر خەۋەر يازغان ۋاقتىمىزدا، كۈز پەسلى، ئىشتە ياپراقلار تۆكۈلۈۋاتقان دەپ مۇنداق ھېسسىياتچان. ئەمما بۇ غەرب دۆلەتلىرىدە بۇ بولمايدۇ ئەمدى. نېمە بولسا ۋاقىت، قاچان بولغانلىقى، كىم تەرىپىدىن بولغانلىقى، بۇلار ئېنىق بېرىلىشى لازىم-دە. شۇڭا مەن بۇ خەۋەرلەرنى تاپالماي مۇنداق يۈرگەن ۋاقتىمدا، بىزنىڭ ئەركىن ئاسىيا رادىيوسى بۇ يەردە كۇرس ئېچىپ، قانداق خەۋەر يېزىش توغرۇلۇق بىر كۇرس ئېچىلدى. بۇ كۇرستا ئامېرىكىنىڭ چوڭ بىر رادىيوسىدا ئىشلىگەن، ئىسمىنى ئۇنتۇتتۇم، بىر ئايال ئوقۇتقۇچى كەلدى. بىزگە دېدىكى، مەسىلەن، سەن بىر كۈن خەۋەر تاپالمىدىڭ. خەۋەر تاپالمىغان ۋاقتىڭدا، كوچىدا كېتىۋاتساڭ، بىر ئۇيغۇرچە دوپپا كىيىۋالغان بىر ئادەم كېتىۋاتىدۇ دەيدۇ. سەن ئۇنى توسىسەن، توسقاندىن كېيىن، نېمىشقا دوپپا كىيىۋالدىڭىز دېسەم، مەن ئۇيغۇر، مىللىتىم ئۇيغۇر بولغاچقا دوپپا كىيىۋالدىم. يا، نەدىن كەلدىڭىز دېسەڭ، مەسىلەن، شەرقىي تۈركىستاندىن. شەرقىي تۈركىستاندا ۋەزىيەت قانداق؟ ماندا، ماندا. يەنى مۇشۇ دوپپىدىن، دوپپىنى ئاساس قىلىپ تۇرۇپ، سەن بۇ ئادەم بىلەن سۆزلىشىش جەريانىدا خەۋەر تاپالمىغان كۈنۈڭ، سەن ئۇيغۇرلاردا دوپپا مەدەنىيىتى. يەنى بۇ ئادەم نېمىش دوپپا كىيىپتۇ؟ بۇ ئادەم نەدىن كەلدى؟ بۇنىڭدا بىر خەۋەر ئوتتۇرىغا چىقىرالايسىز دەپ مۇشۇنداق مىساللار بىلەن. مەسىلەن، سەن تۈركىيە پارلامېنتوسىغا كىردىڭ. بىر پارلامېنت ئەزاسى بىلەن كۆرۈشتۈڭ. ئادەم نېمىسىگە، ئۈستىلىنىڭ ئۈستىگە بىر كۆك بايراق قويۇپ قويۇپتۇ. نېمىش كۆك بايراق قويدىڭىز دېسە، مېنىڭ ئىشتە بىز تۈركلەر تۈركىستاندىن كەلگەن، بىزنىڭ ئەسلى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان دەپ مۇنداق سۆزلىسە، بۇنى يەنە بىر سەن شۇ خەۋەرچىلىك ئۆلچىمى بويىچە بۇنى بىر خەۋەر قىلىپ ئىشلىسەڭ بولىدۇ دەپ، مۇشۇ دەرسنى بەرگەندىن كېيىن مېنىڭ بۇ كەسىپكە بولغان قىزىقىشىم، ھەر كۈن خەۋەر تاپقانسېرى، بۇ خەۋەرنى ئۇيغۇرلار ياخشى كۆرۈپ ئاڭلىغانسېرى، سەن ئۇ كەسپىڭنى سۆيۈشكە، ئۇنى ئۇ ھەقتە ئىزدىنىشكە باشلايسىز. شۇنىڭ بىلەن مەن بۇ جەھەتتە ئۆزۈمنى نېمە قىلدىم. بۇ بىر ئوزۇق، يەنى مىللىتىڭدىن بىر ئىش قىلغان ۋاقتىدا ئۇنىڭ مېۋىسىنى كۆرىسەن. يەنى مەن خەت كېلىدۇ ماڭا ئۇ يەر بۇ يەردىن. ئەركىنكا، ماندا بىر خەۋەر بار. سىزنىڭ بۇ خەۋىرىڭىزنى ئاڭلىدىم، بەك ياخشى بوپتۇ. ئۇ بۇ دەپ بىزگە مۇنداق ئىلھام بەرگەنسېرى بۇنىڭغا قىزىقىش تېخىمۇ كۆپىيىپ، خەۋەرچىلىكتە بارغانسېرى ياخشى-ياخشى خەۋەرلەر چىقىرىشقا تىرىشىۋاتىمىز. شۇڭا ئۇيغۇر ياشلىرىنىڭكى مۇشۇ ژۇرنالىستىك تەرەپتىمۇ ئوقۇشى، بۇ جەھەتتە ئىزدىنىشى لازىم. ناھايىتى قىزىقارلىق بىر كەسىپ ئەسلىدە. ئەركىن ئەپەندىم، سىز، مەسىلەن، تۈركىيەدە ئەمدى ئۇزۇن يىلدىن بېرى ياشاۋاتىسىز ھەم جەمئىيەتتىمۇ ناھايىتى بىر مۇناسىۋەتنى كەڭرى تۇتۇۋاتىسىز-دە. مۇنداق بىر نەرسە سورىغۇم كېلىۋاتىدۇ، كۆپلەر بەلكىم قىزىقىۋاتقان نەرسىدۇر. بەلكىم ھەر قايسى دۆلەتلەردىن سورىماقچى بۇنى. مەسىلەن، 5-ئىيۇل قىرغىنچىلىقىدىن بۇرۇن تۈركلەر ئۇيغۇرلارنى، مەسىلەن، نەچچە پىرسەنت تونۇيتتى، مەسىلەن-دە. ھازىر، مەسىلەن، ئەمدى شۇنداق تونۇپ كەتتى دېدۇق-دە، ئۇيغۇر دېسە ھەممىسى بىلىدۇ دەيدىغان گەپ باركەن. ئەمما كۆپلەر بىلمىگەننىمۇ كۆردۈم. ئۇيغۇر دېسەك، مەسىلەن، يولدا مەن كەيچە، نەدىكى ئۇيغۇر دېسەم، ھېچكىم بىلمىدى، راست گەپ قىلسام. ھېچكىم ئەمەس-دە، ئەمدى شوپۇر بىر ئىككىنى سورىسام بىلەلمىدى-دە. سىزچە مۇشۇ تۈرك خەلقى ئىچىدە قانچىلىك ئادەم ئۇيغۇرنى ھازىر بىلگەندۇ؟ مەسىلەن، 5-ئىيۇل ۋەقەسىدىن بۇرۇن نەچچە پىرسەنت بولغىيتتى؟ مەسىلەن، تەخمىنەن سىزنىڭ پەرىزىڭىز بويىچە. ئەمدى بۇ يۈزدە مانچە پىرسەنت دېيىش بىراز قىيىن، ئەمما شۇنى دېيىش مۇمكىن. تۈركىيەدە بىر 200 ئەتراپىدا تېلېۋىزىيون قانىلى بار. ھەم بۇنىڭ ئىچىدە چوڭ قاناللار، مەسىلەن، دۆلەتنىڭ ۋە شەخسىينىڭ بولۇپ، ئون نەچچە قانال، مەسىلەن، پۈتۈن تۈركىيەگە ئاڭلىتىدىغان، ھەممە ئادەم ياخشى كۆرۈپ كۆرىدىغان تېلېۋىزىيون. بۇ تۈرك مىللىتىدە ئەمدى تېلېۋىزىيون ۋاز كەچكىلى بولمايدىغان بىر نەرسە. ئەمدى ئاخشىمى ئىشتىن كەلگەندىن كېيىن ئۆيدە ئېچىپ تېلېۋىزىيون كۆرىدۇ تۈرك مىللىتى. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئۈرۈمچى ۋەقەسىدىن بۇرۇن بەزى ئىشتە مەھەللىي گېزىتلەر، مەسىلەن، بەزى رايونغا ئاڭلىتىش بېرىدىغان رادىيولار، رايون خاراكتېرلىك تېلېۋىزىيونلار يا-دا كىچىك بەزى بىر ساھەنىڭ، بەزى بىر ئىدېئولوگىيەگە ساھىب كىشىلەرنىڭكى تېلېۋىزىيونى شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەققىدە خەۋەرلەرنى بېرەتتى. ئەمما ھېلىقى چوڭ تېلېۋىزىيونلار، دۆلەتنىڭ چوڭ تېلېۋىزىيونلىرى يىلدا بىر، ئىككى، ئۈچ قېتىم، مەسىلەن، ئىشتە بەزى غۇلجا ۋەقەسى، ئۇنىڭدىن كېيىن بارىن ۋەقەسىنىڭ خاتىرىلەش مۇراسىملىرى بولغان ۋاقتىدا، نامايىشلار بولغاندا بېرەتتى. ئەمما ئۈرۈمچى ۋەقەسىدە مەنمۇ ھەيران قالدىم تۈركىيەدە. ئەمدى ئۈرۈمچى ۋەقەسى ئۇ كۈنى بولدى. ئەتىسى ئەتىگەن سەدە ئىشخانىغا كەلسەم، ئەڭ چوڭ تېلېۋىزىيون ئىستانسىسىنىڭكى، ئاشۇ نەق مەيداندىن ئاڭلىتىش بېرىدىغان ماشىنىلىرى بىزنىڭ ئىشخانىنىڭ ئالدىدا تۇرۇپ كېتىپتۇ. جەمئىيەتلەرنىڭ، يەنى ئۇ تۈركىيەدىكى ئۇيغۇرلار بۇ قاناللارغا يەتمەي قالدى. ئاكادېمىسىيەنلەرمۇ، بىلىم ئادەملىرى، جەمئىيەتنىڭ باشلىقلىرى، ھەممە ئادەم چوڭ-چوڭ تېلېۋىزىيونلاردا بەردى. بۇنىڭدا مېنى، مەن بىر شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىم بىلەن مېنى ئەڭ سۆيۈندۈرگەن نەرسە، تۈركىيەنىڭ ئەڭ چوڭ تېلېۋىزىيەلىرىدە، ئۈرۈمچى كوچىلىرىدا شۇ ئەتىسى كۈنى ئاشۇ قولىغا كالتەكلەرنى ئېلىپ، ئاشۇ ئۇيغۇرلارنى ئۇرۇۋاتقان ئاشۇ كۆرۈنۈشلەر، چەت ئەللىك، ياۋروپالىق مۇخبىرلار بېرىپ چېكىپ، تۈركىيەنىڭكى تېلېۋىزىيونلارى ئۇنىڭ ئۇلاردىن ئېلىپ، پۈتۈن تۈركىيەدە بۇنى بەردى. بەرگەندىن كېيىن تۈرك خەلقىنىڭ ئەمدى يۈزدە يا 70، 80 دېيىش قىيىن، ئەمما مەنچە تۈرك خەلقىنىڭ كۆپى، يەنى يۈزدە 50نىڭ ئۈستىدە دېيىشكە بولىدۇ بۇنى. شەرقىي تۈركىستان مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى كۆردى. بۇ يەردە ئەڭ مۇھىم بولغان نەرسە شۇ. 50 يىلدىن بۇيان شەرقىي تۈركىستانلىقلار تۈركىيەدە مەيلى ئىسا يۈسۈپ ئالپتېكىن بولسۇن، مەيلى مەمەت ئىمىن بۇغرا بولسۇن، مەيلى ئۇنىڭدىن كېيىنكى نەسىل بولسۇن، ئۇ يەردىن ھېلىقى توغرا مەلۇمات ئېلىش قىيىندى بىزدە. تىجارەتكە بېرىپ كەلگەنلەر قورقىدۇ دېيىشتىن. يەنى ھەر خىل يوللار بىلەن بۇ يەرگە مەلۇمات ئېلىناتتى، تۈركلەرگە ئاڭلىتىلاتتى. بىر قېلىپلاشقان بىر ئاڭلىتىش شەكلى باردى بۇ يەردە. ئىشتە ئۇيغۇرلار زۇلۇم چېكىۋاتىدۇ، ئېزىۋاتىدۇ، خىتاي كېسىۋاتىدۇ دېگەن مۇنداق. ئەمما بۇنى ئاڭلىتىش باشقا، بۇنى كۆرۈنۈشلەر بىلەن بېرىش باشقا-دە. شۇڭا ئەمدى بۇ ئۈرۈمچى ۋەقەسىدە بۇ خىتايلارنىڭ بۇنداق ئۇيغۇرلارنى ئۇرۇۋاتقان ئۇ ۋەھشىي كۆرۈنۈشلەرنى كۆرگەندىن كېيىن، تۈرك خەلقىنىڭ ئۇيغۇرلارغا بولغان ھېسداشلىقى ناھايىتى يۇقىرى كۆتۈرۈلدى. ئەمدى بۇ يەردە خىتاي دېگەن ۋاقتىدا تۈركلەر كۆپى بىلمەيدۇ. ياپونلارغا ئوخشىغاچقا بۇ ناھايىتى ياخشى مىللەت، ناھايىتى كىشىلەرگە ھۆرمەت قىلىدىغان، ئەپەندى، مۇنداق يۈرىدىغان مىللەت دەپ يۇۋاش، مۇنداق بىر ئىماژ بار-دە، مۇنداق بىر تەسىر، چۈشەنچە بار. ئەمما بۇ ئۈرۈمچى ۋەقەسىدىن كېيىن، ئەمدى بۇنىڭدىن كېيىن خىتايلار 100 يىلغىچە بىز ئۇيغۇرلارغا ياخشى سىياسەت ئېلىپ بېرىۋاتىمىز، بىزنىڭ ئاز سانلىق مۇناسىۋىتىمىز، مىللەتلەر سىياسىتى ياخشى، بىز ئۇيغۇرلار بىزنىڭ باراۋەر، بىز تەڭ باراۋەر دېسىمۇ، ئەمدى تۈرك خەلقى ئىشەنمەيدۇ. بۇ يەردە مۇشۇ ئۈرۈمچى ۋەقەسىدىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى تۈركىيەدە كەڭ كۆلەمدە يېزىلارغىچە بىلىندى دېيىشكە بولىدۇ. رەھمەت. ئەڭ ئاخىرىدا بىر سوئال. بۇ مەن پۈتۈن تەشكىلاتلارغا بارسام، مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى تۈركىيەدە بولسۇن، يەنى ئەمدى ھازىر ئۇيغۇرلارنىڭ كۆپىيىشى كەلگۈسى بۇ چەت ئەللەردە ھەر بىر دۆلەتتە ئىككىدىن، ئۈچتىن تەشكىلات بولۇپ كېتىدىغان بىر ھادىسە بار-دە. ھەم ئەسلىدە بولسا ھەر بىر دۆلەتتە بىردىن بولسا پۈتۈن دۇنيا بويىچە بىرلا تەشكىلات ھەممىسى بىرلىكتە ئاۋاز چىقسا ناھايىتى ياخشى بولاتتى. بەزى ئىدىيە ياكى باشقا سەۋەبلەر بىلەنمۇ تەشكىلاتلار كۆپىيىپ كېتىپ بارىدۇ. مەسىلەن، تۈركىيەدىمۇ ئالتە يەتتە تەشكىلات باركەن. ئەمدى بۇ يەردە بەلكىم چوڭ بولمىسىمۇ، ئاز شەكىلدە بىر ئىختىلاپلار مەۋجۇتتا ئەمدى. ئەمما ھەممىسىدىن سورىسام، ئارزۇيىڭىز نېمە؟ خەلقىمىز دەيدىغان يۈرەك سۆزىڭىز بارمۇ دېگەندىن كېيىنلا، بىرلىك، ئىتتىپاقلىق، بىرلىك، ئىتتىپاقلىق دەۋاتىدۇ-دە. ئەمدى بۇ سىزچە، بۇ بىرلىك، ئىتتىپاقلىق بۇ تەشكىلاتلار ئارىسىدا، يەنى قانداق بىر ئوتتۇرىغا چىقىدۇ؟ بۇ سوئالىڭ بەك قىيىن سوئال. ھەم بۇنى بىز 50 يىلنىڭ ياقى بىزنىڭ پۈتۈن ئۇيغۇرلار بۇنىڭ جاۋابىنى تاپالماپتۇ. مەن، ماڭا تاپ دېسەڭ، مەنمۇ تاپالمايمەن. ئەمدى ئۇيغۇرلاردا ھېلىقى يوق نېمىنى سېغىنىدىغان ئىش، ئۇ نورمالچۇ. بىز، مېنىڭ ئىسمىم ئەركىن بولغاچقا، مەسىلەن، تۈركىيەدە ھەر قانداق يىغىنغا بارساق، بىر 10 ئادەم بولسا، ئۇنىڭ بېشى ئەركىن چىقىپ قالىدۇ-دە. بىز چاقچاق، ئانا تېمىلاردىن بىرسى، مۇھىم تېمىلاردىن بىرسى مۇشۇ ئەركىن ئىسىم. چۈنكى ئۇيغۇردا ئەركىنلىك بولمىغاچقا، ھەممىمىز ئەركىن قويۇۋالغان. ھە، تۈركىيەدە بەزى ئىشتە نېمە قىلساڭ، مەسىلەن، دەيلى، ئىسلام دەپ، مەسىلەن، بىرسى فامىلىسىنى ئىسلام قويۇۋالغان بولسا، ئۇ ئادەمنى مۇنداق سۆزلىسەڭ، كېيىن مۇسۇلمان بولغان ئادەم چىقىپ قېلىشى مۇمكىن-دە، ئەمدى. يوق نېمە، بولمىغان نەرسە ئىنسان ئۈچۈن تاتلىق بولىدۇ-دە. شۇڭا ئەمدى بۇ بىر چوڭ بىر مەسىلە، ئەمدى بۇ ئىتتىپاقلىق مەسىلىسى. شۇڭا مەن دەيمەن، بەزەن چاقچاق قىلىپ، بىزدە پۇقرا يوقمۇ؟ ھەممىمىز باشلىق. بىر يەرگە كىرسەك، شۇ ھەممىسى پۇكۇن تەشكىلاتنىڭ باشلىقى، پۇكۇن، پۇقرا يوق ئەمدى بىزدە-دە. مەنچە بۇ بىر ئۆتكۈنچى دەۋر. بۇرۇن مەھەللىچىلىك بارتتى، ئىشتە قەشقەرلىك، خوتەنلىك، ئاتۇشلۇق دەپ دەيتتۇق. بىزنىڭ نەسىلدە بۇ ئازايدى. ھازىر چەت ئەلدە بۇ مەھەللىۋازلىق ئاساسەن يوق. بىزمۇ مەھەللىۋازلىق قىلماسلىق لازىم دەپ ياشلارغا شۇنداق دەيمىز ئەمدى. بۇ بىر ئۆتكۈنچى دەۋر. مۇشۇنداق قۇرۇلىدۇ. بۇنىڭدىن كېيىن قابىلىيىتى بولغانلار، ئەركىن ئەكرەم دەپ ئۆتكەندەك، دۇنيا سەۋىيەسىدە پائالىيەت قىلىشىمىز لازىم دەپ. دۇنيامۇ ئۇنى تەلەپ قىلىۋاتىدۇ بۈگۈن. كېلەچەكتە مېنىڭ كۆز قارىشىم، دۇنيا سەۋىيەسىگە پائالىيەت ئېلىپ بېرىش ئۈچۈن دۇنيا نورمىلىرىدا، دۇنيا ئۆلچەملىرىدە پائالىيەت قىلىشقا تىرىشىۋاتقان تەشكىلاتلار قېلىشى مۇمكىن. ئەمما ۋاقىت مۇشۇ نېمە ئىش جەريانىدا، مۇشۇ پائالىيەت جەريانىدا باشقا، يەنى دۇنيا سەۋىيەسىگە ماسلىشالمىغان، دۇنيا ئۆلچەملىرىدە پائالىيەت ئېلىپ بارالمىغان تەشكىلاتلار شاللىنىپ قېلىشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئۇ ۋاقىتتا ياخشى ئىشلەپ ماڭغىنى ئوتتۇرىدا قالىدۇ، قالغىنى يوق بولۇپ كېتىدۇ. شۇڭا ئۆزىمىزنى يېتىشتۈرۈشىمىز لازىم. قابىلىيەتلىك ئۇيغۇرلارنىڭ كۆپىيىشى لازىم. پروفېسسىونال تەشكىلاتچىلىق دەيدۇ تۈركلەردە. مۇشۇنداق ھېلىقى ناھايىتى ئۇستا، مۇشۇ دۇنيانىڭكى ئۆلچەملىرى بويىچە ھەرقانداق ئاممىۋى تەشكىلاتلارنىڭ پائالىيىتىنى قانداق ئېلىپ بېرىۋاتقان بولسا، بىز شۇلارنى تەقلىد قىلىپ، تۈركلەردە بۇ تەشكىلاتچىلىق، ۋاقىپچىلىق ناھايىتى تەرەققىي قىلغان بۇ تۈركلەردىمۇ. ياۋروپانى، بۇلار ياۋروپا بىرلىكىگە كىرىمىز، ياۋروپا ئۆلچەملىرىدە ئىش قىلىمىز دەپ، ھازىر بۇلارنىڭ سەۋىيەسىمۇ بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ. بىزمۇ بۇلاردىن ئۆگىنىشىمىز لازىم. بىزنىڭ بىرلا مەقسىتىمىز بار، شەرقىي تۈركىستاننىڭ ئەركىنلىكى. بۇنى قانداق ئېلىپ بېرىشىمىز؟ مەقسەت بىر ئەسلى. ئەمما ھەر خىل سەۋەبلەر بىلەن پىكىر ئايرىمچىلىقى، ھەر خىل سەۋەبلەر بىلەن پارچىلىنىش بار. بۇنىڭ زامان ئىچىدە، ۋاقىت ئىچىدە بۇنىڭ ھەل بولىدىغانلىقىغا ئىشىنىمەن. رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. دوكتورامنى ئوقۇپ، ھازىر ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا تىل، تارىخ ۋە جۇغراپىيە فاكۇلتېتىدا ئۇيغۇر تىل ئەدەبىياتى دەرسلىرىگە كىرىۋاتىمەن. 10 يىل بۇرۇن بۇ ئاخباراتچىلىققا باشلىغان. بۇ كەسىپنىمۇ ناھايىتى ياخشى كۆردۈم. ئىككىنچى كەسىپ قىلىپ بۇ ئاخباراتچىلىق بىلەن شۇغۇللىنىۋاتىمەن. بۇ ئەركىن ئاسىياگە كىرىشىممۇ ناھايىتى ھېلىقى نېمە بولغاندا، مەن ئەسلىدە بۇ تۈركىيەنىڭكى رادىيو تېلېۋىزىيون ئىدارىسىنىڭ تۈركىيەنىڭ ئاۋازى رادىيوسى بار. بۇ يەرگە مۇشۇ تۈرك دۇنياسىنى تونۇشتۇرغان بىر 36 قىسىملىق بىر خەۋەر يازغانتىم. بۇ نۇرغۇن تىللار. ئەسسالامۇئەلەيكۇم، ئەركىن ئەپەندىم. ئەلەيكۇم ئەسسالام. ئەركىن ئەپەندىم، سىز بىلەن ئەرك تېلېۋىزىيىسىدە تۇنجى قېتىملىق سۆھبەت قىلىپ ئولتۇرۇپتىمىز. ھەر ھالدا سىزنى چەت ئەلدىكى كۆپلىگەن ئۇيغۇرلار ئارىسىدا ئەمدى مەسىلەن، سىزمۇ تەشۋىقات خىزمىتى بىلەن شۇغۇللىنىۋاتىسىز، كۆپلىگەن ئۇيغۇرلىرىمىز بىلىشى مۇمكىن، شۇنداقتىمۇ؟ ھەم يېڭى ئۇيغۇرلار كۆپلەپ چىقىۋاتىدۇ. سىزگە بولغان نۇرغۇنلارنىڭ چۈشەنچىسىمۇ بەك تولۇق بولمىسا كېرەك. ئۆزىڭىز ھەققىدە قىسقا بىر مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز، ئاندىن بىر سۆھبىتىمىزنى باشلىۋالساق. ئەرك تىۋى ئۈچۈن بۇ تا گوللاندىيەدىن ئەنقەرەگە كېلىپ، بىز بىلەن بۇنداق بىر زىيارەت ئېلىپ بارغانلىقىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. مەن ئەسلى ئاخباراتچى ئەمەس، ھەم ژۇرنالىست ئەمەس-دە. مەن ئەسلىدە پېكىن مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى ئۇيغۇر تىل ئەدەبىياتى بۆلۈمىنى پۈتتۈرگەندىن كېيىن، تۈركىيەگە كېلىپ، بۇ يەردە دوكتور ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئەرك تېلېۋىزىيىسىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزدا تۈركىيەنىڭ ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى تىل ئەدەبىيات ئوقۇتقۇچىسى، دوكتور ئەركىن ئەمەت ئەپەندىم بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىمىز ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. دا تۈركىيە ئاۋازى رادىيوسىدىن بېرىلگەن. ئۇ بېرىلگەندىن كېيىن، ئامېرىكىدىن بۇ يەرگە رادىيوغا مۇخبىر ئېلىش ئۈچۈن كەلگەن ۋاقتىدا مېنىڭ ئۇ يازغان خەۋەرلىرىمنى كۆرۈپ، سەن مۇشۇ كەسىپتە ئىشلەشنى خالامسەن دېگەن ۋاقتىدا ماقۇل دەپ، شۇ 2001-يىلى 5-ئايدا ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئەنقەرە ئىشخانىسى قۇرۇلغان. شۇ ئىشخانىدا ئەركىن تارىم نامى بىلەن خەۋەر ئىشلەۋاتىمىز. ئەركىن ئەپەندىم، سىز ھازىر ئۆزىڭىز دەپ ئۆتكەندەك، ئۇزۇن يىللاردىن بېرى ئەمدى بۇ ئىككىنچى كەسىپ شەكلىدە بولسىمۇ، ئۇنىۋېرسىتېتتىن سىرت، مۇشۇ تەشۋىقات، يەنى مۇشۇ رادىيودا مۇخبىرلىق قىلىۋاتىسىز. سىز